وی سارے تکلیف کرو، بآواز بلند صلوات۔ آخری صلوات پڑھو چا تعجیل ظہور امام زمانہ واسطے، بآواز بلند، اللہم صل علی حسین۔ ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین۔ والصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد۔ توجہ ہے سارے۔ اڄ دی مجلس والی مشہد، شہنشاہ خراسان، ضامن آہو، ضامن غریباں، شمس امامت دا اٹھواں تاجدار حضرت امام علی رضا علیہ الصلوٰۃ والسلام۔ تساں اگر سݨو تاں میں کجھ تہاکوں سݨاواں۔ نام سرکار دا علی ہے۔ پاک ݙاݙے علی دے نام تے اٹھویں بادشاہ دا نام علی رکھا ڳیا۔ بس فرق اتنا ہے، او علی مرتضیٰ ہے، اے علی رضا بادشاہ ہے۔ ہک ڳل، ݙوجھی ڳل، ومن الناس من یشری نفسہ ابتغاء مرضات اللہ واللہ رؤوف بالعباد۔ قرآن پاک دی آیت دی رو نال اوندیاں رضاواں دا مالک علی ہے تے علی دیاں رضاواں دا مالک رضا بادشاہ ہے۔ قبلہ بھائی عابد، میرا دل تاں کجھ ٻیا، ارادہ کجھ ٻیا ہئی۔ منبر تے آ تے آکھیے سی بھئی تیں اٹھواں مولا پڑھݨے۔ میں آکھیے چلو میں وت ایویں پڑھاں جیویں زمانہ نہ پڑھدا ہووے۔ تاں او ڳالھیں رضا بادشاہ دیاں سݨاواں جیڑھیاں تساں نہ سݨیاں ہوون۔ امیر ایݙا ہے جو 4 مربع کلومیٹر اچ سرکار دا پاک حرم ہے۔ اٹھ وݙے صحن ہن، 30 مین دروازے ہن، 36۔ ٹھیک ہے نا سئیں؟ تے سرکار دے حرم اچ 30 شعبے ہن۔ ہر شعبے اچ 100 غلام ہے۔ تے ہر غلام دی تنخواہ پاکستانی کرنسی دے مطابق کہیں دی 70,000 ہے، کہیں دی 1,20,000 تنخواہ۔ تساں توجہ نہیں کیتی، تساں لطف ہی نہیں گھدا۔ ایݙا وݙا بادشاہ ہے، ایران دی حکومت جیندی مقروض ہے، جیندیاں سونے دیاں سبیلاں، سونے دیاں ٹوٹیاں، سونے دے دروازے، سونے دا گنبد۔ ایݙا وݙا امیر ہے۔ جیڑھے ڳئے وے تساں میݙی گواہی ݙیسو، تائید کریسو، جیڑھے نیوے ڳئے میں جھولی چا کے دعا کرینداں مولا تہاکوں سݙے تے جلدی ونڄو۔ ݙیکھو قرآن دی قسم ہے، رضا بادشاہ دے روضے چ داخل تھیوو تاں جیڑھا ذہن اچ جنت دا تصور ہے، او اتھائیں پورا تھی۔ ایویں ہے نا سئیں؟ ایویں ہے نا قبلہ؟ رضا بادشاہ دے پاک حرم دا ہک حاجب خاص ہئی، حاجب خاص، یعنی ہک خاص غلام ہئی۔ اور سلسلہ امامت اچ، 12 اماماں اچ ݙو امام ہن جنہاں اپݨے حر رکھن۔ حر۔ ہک حسین بادشاہ ہے، ٻیا علی رضا بادشاہ ہے۔ تہاکوں سمجھ نہیں آئی، میں تھوڑی وضاحت کرینداں۔ حسین بادشاہ دا حر، حر ریاحی ہئی، تے علی رضا بادشاہ دا حر، حر آملی ہے۔ شیخ حر آملی۔ ایویں ہے نا سئیں، انہاں دی قبر ہی اتھائیں کر، دروازہ ہی ہے شیخ حر آملی۔ میں اوں دروازے دی حقیقت ہی ݙسینا تہاکوں۔ جیڑھا حاجب خاص ہئی، غلام خاص ہئی، ایرانی حکومت اوکوں ریٹائر کر چھوڑ۔ ٻڈھڑا ہو ڳیا، 60، 70 سال دی عمر ہو ڳئی، انہاں ریٹائر کر چھوڑ۔ انہاں حکومتی طور تے اوکوں کوئی رقبے الاٹ کیتے۔ جݙاں او قبلہ اپݨے رقبیاں تے ڳیا تے او وت واپس آیا تے بڑا پریشان تے مونجھا۔ حر آملی پچھے، کیوں مونجھا ہیں؟ آہدے، قبلہ مونجھا نہ ہوواں تے ٻیا کیا کراں؟ اتھوں ریٹائر ہویاں، حکومت رقبے الاٹ کیتن، ونڄ کے ݙٹھم تاں او کاشت دے قابل کوئی نہیں۔ انہاں دا ریٹائر کرݨ دا مقصد ایہو ہئی بھئی اتھاں کر کوئی کاشتکاری کریساں تے میں ٻچیاں دا پیٹ پلیساں۔ جݙاں او کاشت دے قابل ہی نہیں، او رقبہ میں کیا کریساں؟ شیخ حر آملی فرمایا، اے ݙس اتھاں کر کیڑھی شے دی فصل کاشت ہوندی ہے؟ اوں آکھیا سئیں اتھوں دا خربوزہ ٻہوں مٹھا ہے تے او کاشت ہوندے، تے میݙا رقبہ اوں فصل دے قابل نہیں۔ ایویں رضا بادشاہ دے روضے دو ݙٹھس تے مسکرائے۔ ہک کاغذ چاتس تے اوندے چار ٹکڑے کیتے نس۔ ٹھیک ہے نا سئیں؟ قلم چا کے انہاں چارے ٹکڑاں تے چارے تعویذ لکھے نس تے اوں حاجب خاص کوں آہدے، اے چارے تعویذ اپݨے رقبے دے چارے کونے اچ دفن توں کر، اگر ہکی رات اچ تیݙی فصل تیار نہ تھیوے تاں وت میں رضا دا غلام کیوں ہاں؟ توجہ ہے ساریاں دی؟ قبلہ، اگر ہکی رات اچ تیݙی فصل تیار نہ ہووے تاں وت میں رضا دا غلام کیوں ہاں؟ جیڑھے ٻیٹھے وے، ٻیٹھے تاں مجلس سݨݨ کیتے وے نا، تہاکوں تاں کوئی جلدی کوئی نہیں۔ ہووے تاں میکوں وقتی چا ݙسو۔ میں اتھوں مصائب دا جملہ پڑھاں تے دعا چا منگوں۔ نہیں، ساریاں نہیں آکھیا، تہاݙا پروگرام۔ تے اگر اجازت ݙیو تاں میں اوں دروازے دی حقیقت ݙساں، جیڑھا دروازہ شیخ حر آملی والا دروازہ ہے۔ اے جیڑھا دروازہ ہے نا بھائی عابد سئیں، ہک ݙینہہ رضا بادشاہ دے پاک روضے تے اے شیخ حر آملی ٻیٹھے ہن۔ قبلہ، ہک قافلہ آیا زائرین دا، جیڑھے رنگ نال انہاں سرکار دا سلام کیتے، او انداز شیخ حر آملی کوں پسند نہیں آیا۔ تے آہدے، یار پتہ نہیں کیہو کیہو جیہے لوگ آ ویندن، انہاں کوں زیارت دے آداب دا ہی پتہ کوئی نہیں۔ ذہن اچ خیال آیس، کیوں نہ ہووے میں اتھائیں کر ہک دروازہ نصب کراواں، اوندے اتے میں ہک تحریر لکھواواں۔ او تحریر پڑھ کے کوئی گناہگار بندہ میݙے بادشاہ دی قبر کوں مس نہ کرے۔ ٹھیک ہے نا سئیں؟ اے سوچ کے مستری کولوں ڳئے، دروازہ تیار کرݨے تے سرکار دے روضے تے نصب کرݨے۔ کتنے ݙینہہ اچ بݨیسیں؟ اوں آکھے، جی ہفتہ لڳ ویسی۔ اوں آکھے، کر تیار۔ او آخری رات ہئی، دروازہ تیار تھیندا آیا، دروازہ تقریباً تیار ہئی۔ آخری رات دروازہ تیار ہووݨا ہئی۔ ہوں ݙینہہ، یعنی آخری رات کولوں ہک ݙینہہ پہلے، اے مولا دے روضے تے ٻیٹھے شیخ حر عاملی۔ ہک بندہ آئے، اوں سلام کیتے۔ ایں جواب ݙتے تے ݙٹھس، بھئی اے مشہد دا تاں نہیں۔ پچھس، أین ما جئت؟ کتھوں آئیں؟ آوݨ والے بندے آکھے، توں رضا دا غلام ہیں تے میں رضا دی بھیݨ دا غلام ہاں۔ میں تیݙا ہک پیغام گھن آیاں۔ آہدے جی ہاں۔ بادشاہ دی بھیݨ حکم کیتے، ہݨے اٹھی تے قم مقدس میݙے سلام تے پہنچ۔ قبلہ، ایں کیڑھی دیر کرݨی ہے؟ انہاں گھر ڳئے، کہیں کوں اطلاع ہی نہیں کیتی، سدھا ٹیکسی سٹینڈ تے، اتھوں گݙی کیتی، سدھا قم۔ اے قم پہنچ ڳئے، پتہ نہیں کیا مشیت ہے بھیݨ بھراواں دی۔ ایݙوں دروازہ تیار، آخری رات، اے جیڑھا مستری ہے نا، ایکوں خواب دے عالم وچ اٹھویں بادشاہ زیارت کرے۔ مولا فرمائے، دروازہ تیار ہو ڳئے؟ آہدے جی ہا سئیں، ہو ڳئے۔ مولا فرمائے، بس شیخ حر عاملی، اساں بھیݨ بھراواں دی صلاح ہی آئی۔ او ڳئے قم مقدس، اوندے پہنچݨ توں پہلے اے دروازہ توں نصب کر۔ بحکم ہئی، اتھاں تاں چوں چراں دی گنجائش کوئی نہ ہئی۔ دروازہ تیار ہئی، صبح دا وقت ہویا، اے مستری اٹھے، دروازہ چیندا، ایں نصب کر ݙتا۔ اݙوں شیخ حر عاملی زیارت سلام کر کے او پہنچے مشہد مقدس، سدھا رضا بادشاہ دے روضے۔ اڳوں آوے ݙیکھے تاں دروازہ لڳا کھڑے۔ بڑا غصے ہوئے، پچھس، بھئی میݙی اجازت توں بغیر اے کئیں دروازہ لائے؟ ݙسے نے، قبلہ خود مستری لا ڳئے۔ اے سدھا مستری کولوں، بھئی میں جو تیکوں آکھیا ہئی جب تک میں نہ آکھاں، میں ہک تحریر لکھݨی ہئی، میں او لکھی نہیں، تے توں دروازہ نصب کیوں کیتے ہی؟ توجہ کریں، میرا جملہ ضائع نہ کریں۔ اے دروازہ نصب کیوں کیتے ہی تے کئیں اجازت ݙتی ہے؟ اے مستری ادب دا سر جھکا کے عرض کریندے، اوں حکم ݙتے، جیندا حکم عرشاں تے ہی چلدے، جیندا حکم فرشاں تے ہی چلدے۔ آہدے، اچھا، ایندا مطلب ہے رضا بادشاہ خود حکم ݙتے؟ آہدے جی ہا۔ اے سدھا وت مولا دے روضے، ایویں قبر تے ہتھ رکھ کے آہدے، مولا، میں تاں تحریر لکھݨی ہئی، تے تساں کیوں حکم ݙتے؟ مولا، او بندے آندن گناہگار، جنہاں کوں سلام دے آداب دا ہی پتہ کوئی نہیں۔ او سلام کرݨ آندن، قبر کوں مس کریندن، تے میݙا دل برداشت نہیں کریندا۔ مولا، میں چاہندا ہاں جو کوئی گناہگار تہاݙی قبر تے نہ آوے، تہاکوں مس نہ کرے۔ اوں ویلے قبر رضا بادشاہ دی ہلی تے قبر اچوں آواز آئی، حر عاملی، اگر میݙی قبر تے گناہگار نہ آون تاں وت اساں کریم کیوں ہیں؟ اساں لجپال کیوں ہیں؟ وت میں قبر تے ہتھ لا کے حجتاً آہدے، مولا، میں اڄ تک تہاݙے کولوں کوئی شے، آخری ڳل پیا کرینداں، میں کوئی شے منگی نہیں، اڄ منگداں۔ مولا، میݙا دل برداشت نہیں کریندا، میں نہیں چاہندا جو تہاݙی قبر کوں کوئی گناہگار مس کرے۔ وت قبر ہلی تے قبر اچوں آواز آئی، حر عاملی، اگر توں آہدا پئیں تاں میں رضا تیݙی ڳالھ من گھدی ہے، میں تیݙے نال وعدہ پیا کرینداں، جیڑھا گناہگار ہی میݙی قبر تے آسی، جݙاں ایں دروازے تے آسی، گناہ پہلے مکسن، قبر تے بعد اچ آسی۔ نہ ہوونی پیسے، کوشش کر نمک نال روٹی کھا گھنیں۔ ہک دفعہ بتول دے ٻچڑے دی زیارت تے ضرور ونڄ۔ زندگی دی حسرت بݨا۔ خدا دی قسم ہے، رضا بادشاہ دی قبر دی قبلہ جیڑھا بندہ زیارت کریندے، مولا رضا بادشاہ فرمیندن، ترے مقاماں تے میں رضا آ کے اوندی زیارت کرینداں۔ وت کریں موقع ملیا تے میں تیکوں ترے مقام سݨویساں۔ کیڑھے کیڑھے مقاماں تے رضا بادشاہ اپݨے زائر کوں ملݨ آندے، زیارت کراوݨ نہیں، کرݨ آندے۔ اے خود رضا بادشاہ دے فرمان، انہاں دے اے لفظ ہن، من زارنی فی غربتی انا ازورہ فی ثلاثۃ مواضع۔ ترے مقاماں تے میں اوندی زیارت ونڄ کریساں۔ اور اے کوئی ایݙے جود و سخا دے پیکر ہن، انہاں دشمناں دیاں جھولیاں بھر ݙتیاں۔ اے جیڑھا مامون ہے نا، مامون جیڑھا امام دا قاتل ہے، اے حرامی بے اولاد ہے۔ اے ہک ݙینہہ مولا کولوں آئے تے بڑا مونجھا تے ماندا۔ مولا فرمائے، کیوں مونجھا ہیں؟ آہدے، مولا اولاد کوئی نہیں، پتر کوئی نہیں۔ مولا فرمائے، تیریاں ڈھیر ساریاں بیویاں ہن، تیکوں کیڑھی بیوی پسند ہے جیندے وچ توں اولاد گھنݨا چاہندیں؟ آہدے، مولا میری ہک کنیز ہے جیندا نام ہے ظاہر، زے آلا ظاہر۔ او میکوں بڑی پسند ہے، میں چاہندا جو او میݙے پتر دی ماں بݨے۔ کوئی بحر کرم وچ کوئی ایݙا تلاطم ہئی، نہیں ݙٹھا جو اڳوں کون ہے، بھاویں قاتل ہے، بھاویں دشمن ہے۔ مولا فرمائے، ونڄ، میں رضا وعدہ پیا کرینداں، اڳلے سال اللہ تیکوں پتر ݙیسی، تے ݙیکھیں، اگر اوندے ہک ہتھ دیاں انگلیاں چھی ہوون تاں وت سمجھیں اے ملکیت رضا دی ہے۔ اللہ پتر ݙتا، ہک ݙینہہ اوکوں بݨا سنوار کے، سوہݨے کپڑے پوا کے مولا دی خدمت اچ گھن آئے۔ بڑا خوش۔ مولا فرمائے، ایہو پتر ہی؟ آہدے، جی ہا سئیں۔ مولا فرمائے، پیارا ہی؟ آہدے، مولا، اے جان توں زیادہ پیارا۔ مولا فرمایا، پتر پیارے ہوندن۔ آہدے، مولا، اولاد جو ہوئی، میں جو آہدا پیاں، اے میکوں جان توں زیادہ پیارا ہے۔ مولا فرمائے، کوئی عجیب اتفاق ہے، تیݙا وی ہک ہے، میں رضا دا وی ہک ہے۔ میݙے نال ہک وعدہ کریندیں، میݙی زندگی اچ میݙا تقی نہ روسی؟ ہائے میں صدقے تھیواں، میں تیکوں اڄ رضا بادشاہ دی غربت سݨاواں۔ ایکوں سݙیندن، ہے تاں امیراں دا امیر، جیندیاں حکومتاں مقروض ہوون، قبلہ اوکوں رضا سݙیندن۔ تے توں اے پنج وقت جو سرکار دے روضے دو رخ کر کے زیارت پڑھدیں، تے توں منݨ والا ہو کے توں آہدیں، السلام علیک یا غریب الغرباء، او غریباں دا غریب، میݙا سلام ہووی۔ اے غریب الغرباء کیوں ہے؟ ہک وجہ تاں منبر تے عام پڑھی ویندی ہے جو اس واسطے ایکوں غریب الغرباء سݙیندن۔ وطن تے ڈھیر بھرا ہن، ڈھیر ساریاں بھیݨاں ہن۔ جݙاں جہان چھوڑیس، لاش تے نہ کوئی بھراواں وچ رووݨ والا ہئی، نہ کوئی بھیݨاں وچ رووݨ والی ہئی۔ ایں واسطے ایکوں غریب الغرباء سݙیندن۔ ہک وجہ اے تاں پڑھی ویندی ہے۔ ݙوجھی وجہ تیکوں ݙساں، ایکوں غریب الغرباء کیوں سݙیندن؟ ایں واسطے ایکوں غریب الغرباء سݙیندن جو اڄ وی اے پیو دے قاتل دے کٹھے ستا پئے۔ ہارون رشید دی قبر اتھائیں ہے جتھاں رضا بادشاہ دی قبر ہے۔ اور صف معصومین اچ اے غربت ݙو حجتاں دی ہے، ݙو معصوماں دی ہے۔ اے جہان چھوڑݨ توں بعد قبراں اچ ڳئے تے ݙکھ مک ڳئے۔ حسین وݙا غریب ہے نا، لیکن کسݨ توں بعد ݙکھ مک ڳئے۔ جتھاں ستا پئے، سڄے کروٹ بدلے تاں حبیب ابن مظاہر دی قبر، کھٻے کروٹ بدلے تاں شہدائے کربلا دیاں قبراں، علی اکبر دی لاش، سینے تے چھوٹا پتر اصغر سمائی پئے، جتھاں نجف اشرف علی ستا پئے، سڄے آدم، کھٻے نوح۔ تے اے غربت یا مدینے وسدی پئی ہے یا مشہد مقدس وسدی پئی ہے۔ جتھاں نبیاں دا سلطان ستا پئے نا، پاک سیدہ دا پاک بابا، نہ سڄے کروٹ بدل سڳدے، نہ کھٻے کروٹ بدل سڳدے۔ میں مر ونڄاں، میں جملہ کیویں پڑھاں؟ تساں قدر کرو تاں میں تہاݙی امانت تہاݙے حوالے کراں۔ سڄے کروٹ بدلے تاں دھی دی قبر دھپ تے نظر آندی ہے۔ کھٻے ہی کروٹ نہیں بدل سڳدا۔ تے ایہا غربت مشہد مقدس ہے۔ رضا بادشاہ ہی کہیں کہیں ویلے قبر اچ اٹھی ٻہندے تے پیو دے قاتل دو ݙیکھ کے آہدے، توں ہیں جیں مرݨ توں بعد ہی میݙے پیو دے زنجیر نہیں لہائے۔ ظالماں، تیکوں حیا نہ آئی۔ ٻئی ہک وجہ ہے، ایکوں غریب الغرباء سݙیندن۔ او کیڑھی وجہ ہے؟ وداعہ کوداع الحسین۔ رضا بادشاہ کولوں مدینہ ایویں چھڑائے نے جیویں حسین بادشاہ کولوں چھڑائے۔ جبراً جݙاں دہلیز عصمت تے پہنچن تاں فرمایا، اتنی اجازت ݙیو، میں آخری ٹائم بھیݨاں کوں تاں ملی آواں۔ اجازت ملی، رضا بادشاہ خانہ تطہیر اچ آئے۔ چند سالاں دا پتر ہئی، چا کے ہاں نال لائے نے۔ فرمائے نے، میں ٹریا وینداں، میݙے ٹر ونڄݨ توں بعد میݙیاں بھیݨاں دی پارت ہئی۔ 18 یا 16 بھیݨاں لکھدن۔ وݙی وݙی دا نام جناب خدیجہ ہئی، چھوٹی چھوٹی دا نام معصومہ قم فاطمہ سلام اللہ علیہا۔ ایویں بھیݨاں کھڑیاں ہن قطار اچ۔ میݙے امام نے ہک ہک بھیݨ دو نو نو دفعہ ݙٹھے، ایویں حسرت بھری نگاہ۔ جݙاں نگاہ رکی ہے نا معصومہ قم تے، ایویں بھرا دو ݙٹھس، کھڑی نہیں، وت ٹر پئی ہے۔ بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، توں امام دا پتر ہے، میں امام دی دھی ہاں۔ توں ایں وقت دا امام ہے، تیݙے ݙیکھݨ دے انداز توں محسوس تھیندے اڄ توں کوئی شے منگدیں۔ رضا دی آواز آندی ہے، ہا اماں دی ڄائی، اڄ میݙا دل ہے، میں تہاݙے کولوں کوئی شے منگݨا چاہنداں۔ بی بی آہدی ہے، دل کھول کے منگ۔ روایت پڑھاں، بندہ شیعہ ہووے، دل اچ قبر حسین ہووے، تے سکھݨی ہائے نہ کر سڳے، وت اوندا علی ولی اللہ پڑھݨ دا کیڑھا فائدہ ہے؟ جݙاں بھیݨ آکھے نا جو منگ، رضا دی آواز آندی ہے، میں ٹریا وینداں، میں ولݨا کوئی نہیں۔ میں چاہنداں میں تساں بھیݨاں دے درمیان ایویں سماں جیویں جوان بھرا دی لاش ہوندی ہے۔ تے تساں میݙے اتے وال کھول کے ایویں ویݨ کرو جیویں بھیݨاں بھرا دی لاش تے روندی ہیں۔ بس سئیں، بھرا منگے، بھیݨاں اے رسم ادا کیتی ہے۔ کیویں؟ رضا ستے، بھیݨاں وال کھول کے کیتن ویݨ۔ کوئی آہدی ہے ہائے رضا، کوئی آہدی ہے واہ محمدا، کوئی آہدی ہے واہ علیا۔ میں مر ونڄاں، میں صدقے تھیواں۔ 5 منٹ نہ ہن گزرے جے معصومہ قم بھرا دے اتے آ جھݨی ہے۔ ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدی ہے، رضا مٹی چھوڑ، مسلماناں ساݙے دروازے کوں بھا لا چھوڑی ہے۔ رضا کتھائیں ایں نہ ہووے تیݙی زندگی اچ مسلمان ساݙے گھر اچ داخل تھی ونڄے۔ سبحان اللہ، تساں حق ادا کر چھوڑے یار۔ اور صف معصومین اچ اے واحد غریب ہے جیکوں قبلہ ہکے ٹائم اچ ݙو دفعہ زہر ملی ہے، ہکے وقت اچ۔ حسن بادشاہ کوں ملی ہے ہکے وقت اچ ہک دفعہ، تیݙے چوتھے امام کوں سئیں ہکے وقت اچ ہک دفعہ، باقی جتنے معصوم، حسن عسکری تک جتنے معصوماں کوں زہر ملیے ہکے وقت اچ ہک دفعہ، لیکن رضا واحد غریب ہے جیکوں ہکے وقت اچ ݙو دفعہ زہر ملیے۔ ہک دفعہ انگوراں اچ ݙتی اس، امام زہر کھا کے ایویں ٹرݨ لڳن۔ اے ظالم آہدے، رضا کݙے پیا ویندیں؟ سید آہدے، اݙہیں پیا وینداں جݙے تئیں بھیڄے۔ آہدے، نہیں، اڄاں تیݙی خاطر ہک تحفہ بچ ڳئے۔ سامݨے ایں کمینے دے کھڑے ہن غلام، جلاد، جنہاں دے ہتھاں اچ ننگیاں تلواراں ہن۔ ہک بے غیرت دے ہتھ اچ انگوراں دا، اناراں دا شربت ہئی، جیندے وچ زہر ملی ہوئی ہئی۔ انہاں تلواراں بلند کر کے آکھے، اے پی، میں صدقے تھیواں۔ میݙے امام نے او جام گھدے، ہک گھٹ بھرے نے۔ کوئی ایݙی ظالم زہر ہئی جو امام دے بدن اچ ہݨ اتنی سکت نہیں رہی جو اوں گلاس کوں، اوں جام کوں قابو کر سڳے نا۔ او جام ہتھوں ڈھہہ پئے۔ جیڑھا شربت بچ ڳیا ہئی نا تے او زمین تے ویٹے، میں صدقے تھیواں، زمین دا جگر چاک چاک تھی ڳیا۔ تیݙا کم نہیں مقتل پڑھݨا، تیݙا سݨݨ نال تعلق ہے۔ میکوں قرآن دی قسم ہے، مقتل اچ ایویں ملدے۔ ایں کمینے دے محل کولوں امام دا گھر 1 میل دے فاصلے تے ہئی۔ گرمیاں دی موسم ہئی، زہر ملی ہوئی ہئی۔ رضا ٹر پئے، دیواراں دا سہارا گھندا، کتھائیں جھݨ پوندا ہئی، کتھائیں اٹھی کے ٹر پوندا ہئی۔ کہیں کہیں ویلے رو رو کے آہدا ہئی، رڄ رڄ ٹورو، میں کوئی سجاد کولوں چنڳا ہاں؟ وت میں خوش نصیب ہاں، میݙے نال میݙیاں پھپھیاں ماواں تاں قید کوئی نہیں، میݙیاں بھیݨاں تاں قید کوئی نہیں، میں قربان تھیواں ݙاݙے سجاد دی غربت توں۔ بس میں زیادہ انتظار نہ کراواں، میں تہاکوں ویݨ سݨوینداں۔ امام اوکھا ٹردا، جݙاں دروازہ تطہیر تے پہنچے، امام جلدی نال ایویں دق الباب کیتے۔ امام نے جو دق الباب کیتے نا، امام دا غلام ہے جیندا نام ہے ابا صلت، او دوڑے، او آ کے جلدی نال دروازہ کھولے۔ دروازہ کھلے، میکوں منبر دی قسم ہے، امام منہ دے بھار مٹی تے جھݨ پئے۔ تے بقیع دو منہ کر کے آہدا ہئی، ݙاݙی زہرا، میکوں زہر مل ڳئی ہے۔ سبحان اللہ۔ مولا مکاݨ قبول فرماوے۔ تہاݙا تجربہ ہوسی، بندہ سفر توں ولے، چارپائی تے یا پلنگ تے ٻاہوے، پہلے جتی لہیندا ہے، وت لیٹدا ہے۔ میکوں قرآن دی قسم ہے، جݙاں رضا بادشاہ کوں ابا صلت سہارا ݙے کے بستر تے گھن، میݙے امام اچ سکت کوئی ناہی جو نعلین لہاوے نا، نعلین پیریں اچ رہ ڳئی ہے، سڄے رخسارے دے بھار۔ امام بستر تے جھݨ ڳئے، مدینے دو منہ کر کے فرمیندے ہن، تقی ٻچڑا، او جلدی آ، میݙا آخری ٹائم ہے۔ سئیں ابا صلت ݙٹھا ہے، جلدی دے نال دوڑے، جام پاݨی دا بھر کے گھن امام دے ہتھاں تے ݙتا ہے۔ امام پیندا نہیں، امام روندے۔ آہدے، مولا زہر دا سیک ہوسی، میں پاݨی بھر آیاں، پاݨی کیوں نہیں وے پیندے؟ امام دی آواز آندی ہے، میں خوش نصیب ہاں، میں منگیا نہیں، تیں ݙتا ہے۔ سید آہدے، میں قربان ہاں، ݙاݙے حسین دی تس توں ݙو دریا وہندے پئے ہن۔ سید آہدے، میݙا ݙاݙا پاݨی منگدا، مسلمان تیر مریندے آئے۔ میں قربان تھیواں۔ آہدے، مولا میݙے لائق کوئی حکم؟ سید آہدے، رات دا وقت ہے، میں چاہنداں جو خواجہ مراد کوں میݙے کول سݙ کے گھن آ۔ اے ابا صلت ٹر پئے، دیواراں دا سہارا گھندا ہویا اور اے خاصیت امام ہوندی ہے، جݙاں امام جہان پیا چھڑیندا ہوندے تاں زمین کوں زلزلے آندن، سخت اندھاری گھلدی ہے، سمندر اچ تلاطم آندے تے بارش زور دی وسدی ہے۔ ایہو موسم ہئی، رضا جہان پیا چھڑیندا ہے۔ اے عباس سلط ٹر پئے۔ جݙاں خواجہ مراد دے دروازے تے پہنچے، سامݨے ݙیکھے تاں خواجہ مراد دروازے تے کھڑے۔ جݙاں عباس سلط کوں ݙٹھا اس، ٻاہیں ودھا کے آہدا ہے، لڳدے ظاہر مل ڳئی ہے۔ عباس سلط دی آواز آندی ہے، ہاں خواجہ مراد، تیکوں کئیں ݙسائے؟ میں تاں تیکوں ایہا اطلاع ݙیوݨ آیا۔ خواجہ مراد دی آواز آندی ہے، میں گھر اچ ستا پیا ہاں، میں ݙٹھا ہے کوئی کالے برقعے آلی بی بی ہے، جیندا پاسے تے ہتھ ہئی، جیڑھی موت دی پٹی ٻدھی ودی ہئی، جیڑھی رو رو کے آہدی ہئی، تیکوں نندراں یاد ہن، میݙا ٻچڑا تڑپدا پئے۔ میں صدقے تھیواں۔ اے عباس سلط خواجہ مراد کوں نال گھن کے ٹر پئے۔ دیواراں دا سہارا گھندے اے خانہ تطہیر تے پہنچے۔ کجھ دیر جو ہوئی اے، امام دی آواز آندی ہے، اتنی دیر کیوں لائی اے؟ آہدن، مولا ٻاہروں آ ݙیکھ، سخت اندھاری گھلی ہوئی ہے، بارش لتھی ہوئی ہے، سخت اندھارا ہے، ہتھ کوں ہتھ نہیں سجھدا۔ اوں ویلے میݙے امام دی آواز آندی ہے، شہر ہی تہاݙا اپݨا ہے، ہاوے وی مرد۔ آہدن، مولا ایں ویلے رات کوئی پردہ دار ہی سفر کریندی ودی ہے۔ رضا دی آواز آندی ہے، کوئی غیر نہیں، میݙی سکی بھیݨ ہے، جیڑھی پہاڑ دی چوٹی تے کھڑ کے کئی کئی ویلے رو کے ہکلاں مار کے آہدی ہے، کوئی ہووے ہا، او ونڄ آکھے ہا میݙے ویر امام رضا کوں، او میݙی چادر لے لے۔ میں صدقے تھیواں۔ بس آخری جملہ۔ سئیں اتنے تائیں انہاں اچانک ݙٹھے، 8 سال دا ٻچہ ہے، نورانی چہرہ ہے، جیڑھا خانہ تطہیر اچ داخل ہوئے، دروازہ ہی بند ہئی۔ عباس سلط تے خواجہ مراد انہاں ݙٹھے تے حیران ہوئے۔ آہدن، توں کون ہے؟ دروازہ ہی بند آ، توں کیویں داخل ہوئے؟ رو کے فرمیندن، میکوں نوے سنڄاتا، میں تہاݙا ناواں امام محمد تقی ہاں۔ جݙاں امام دے کناں تے پتر دی آواز آئی ہے، اکھ کھل ڳئی ہے۔ ٻاہیں ودھا کے فرمیندن، تقی ٻچڑا، میݙے سینے تے سم، متاں میݙے سینے دا سیک مکدا ہووے۔ پتر پیو دے سینے تے ستا ہے، میݙا امام پتر دا منہ چم کے رو رو کے فرمیندن، تیݙے کولوں کوئی ڳل نہیں پچھدا، میکوں ہکے سوال دا جواب ݙے، میݙیاں بھیݨاں دی کیویں نبھدی پئی ہے؟ آہدے، بابا دروازے نپ کے تیݙے فراق اچ روندیاں رہندیاں ہن۔ پتر دی جھولی آئی، پیو دا سر آئی، میں صدقے تھیواں، انا للہ و انا الیہ راجعون۔ پتر نے غسل ݙتا ہے، کفن پوایا ہے، جنازہ تیار ہوئے۔ جتھاں امام دا روضہ، اتھاں ہی جنازہ گھن آئن۔ کٹھی کھٹائی قبر ملی ہے۔ لوگ آہدن، مولا دفن کر۔ غریب دی آواز آندی، اڄاں میݙے پیو دے سڄݨاں آوݨا ہے۔ اچانک آواز آئی ہے، میں محمد ہاں۔ وت آواز آئی ہے، میں علی ہاں۔ وت آواز آئی ہے، میں حسن ہاں۔ وت ایہو جہی آواز آئی ہے جو خراسان دے در و دیوار ہل ڳئن۔ آواز آئی ہے، پہلے آوݨ والے امیر ہن، میں کربلا دا غریب سیدہ دے ٻچڑے کوں ملݨ آیا۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین۔ مالک اللہ اپݨی عزت عظمت دا واسطہ ای مجلس عزا قبول تے منظور فرما۔ حاضرین دے نیک مقصد پورے فرما۔ جتنے بیمار ہن، صدقہ بیمار کربلا دا شفا بخش۔ جتنے بے اولاد ہن، حیات